لکوار جگر تے اسلامی لشکر تے کینا سلام نن اے شیرنی ڈرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے لکوار جگر تے اسلامی لشکر تے کینا سلام نن اے شیرنی ڈرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے نمتے ناتی خارے مونی قدم تے دیتا ویر نمدہ کے درد علم تے خاطر نم خدا نا قربان ہرے رے دادی نکی صدقہ نم جان کرے رے نم جنگا کی داوڑ یلغار کرے رے تینا سرغا کفن دستار کرے رے مشتے ٹیو پیدل تکبیرت و عقل گفتا ہر جگہ دامش و جنگل داور و تفینو دشمن کا سرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے لکوار جگر تے اسلامی لشکر تے کینا سلام نن اے شیرنی ڈرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے اللہ نہ رضا کن جان فدائے اسلام نہ کیسا ہر جگہ دفاعے اللہ نصرائے معصوم چنائے دوٹی نہ راکٹ نگوان خدائے منزل کی نرادہ جنگل کی پیادہ نانا کے دتر چر اسلام نہ شہزادہ افجان نہ پروانی رادہ ازداوڑ نن کے نہ سلام نے صدوار دل بر ساجد سراج نہ اے نور نظر تے ساجد سراج نہ اے نور نظر تے کینا سلام نن اے شیرنی ڈرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے لکوار جگر تے اسلامی لشکر تے کینا سلام نن اے شیرنی ڈرتے کینا سلام نن اے شیرنی ڈرتے شرم مندہ بنو کاک السلام علیکم دیدار علی بنگل زینہ والم نمبر 4 نما خدمت پیش مننگے الخیر خواہ اسٹوڈیو میزان چوک کوئٹانہ کنڈان ریکارڈنگ انجینئر استاد گرانو بھائی ترتیب کنا گچینا قلم کار شاعر اسلام استاد غلام سرور حسنی سلیکشن کنا گچینا قلم کار شاعر اسلام استاد حیات کابر بنگل زئی تعاون کنا گچینا قلم کار شاعر اسلام استاد حافظ سراج ساجد دشت گوران والا کنا گچینا دوست نصر اللہ پندرانی ڈیرہ مراد والا فرمائش کنا گچینا قلم کار شاعر اسلام استاد شعیب جانان بابا شاہ والا دا نظماتا ملنگنا پتہ النظیر موبائل شاپ اینڈ بکس اسٹور استاد محمد روڈ محمد شاہ پروپرائٹر نظیر احمد ریسانی ارٹمی کو ملنگنا پتہ الوحید پی سی او مینگل کوٹ پروپرائٹر وحید احمد مسٹمی کو ملنگنا پتہ الوہاب کمپیوٹر محمد شاہ پروپرائٹر وہاب حسین چارمی کو ملنگنا پتہ امجد علی کمپیوٹر شداد کوٹ پروپرائٹر امجد علی دا نظم ریکارڈنگ مننگٹی شاعری ٹی حافظ سراج ساجد دشت گوران والا دا نظم کن فرمائش کرینو دشت گوران رئیس عامل خان اور حافظ امان اللہ فدا عادل